une nouvelle vidéo sur la chaîne, une vidéo un peu blabla, نجلسو نهضرو انا وياكم نجمعو شويه. Alors je sais que بزاف parce que بزاف منكم جو سي ما عارفونيش مزيان حيتاش mon nombre d'abonnés جا واحد الوقيته كبر. Depuis la vidéo اللي درت انا ومهدي le nombre d'abonnés طلع de façon inexpliquée où je suis énormément contente و le nombre d'abonnés غادي تزيد كل نهار ومرحبا بكم كاملين هنايا في لا شين و merci pour vos commentaires ou pour vos messages au quotidien etc. Sur Instagram aussi la communauté Radio KZ, donc les nouvelles personnes qui jouent ne me connaissent pas forcément. Des FAQ ça fait longtemps mais ma situation a changé ou est en train de changer etc. Donc je me suis dit que des vidéos où je réponds à vos questions. Les 4 relais du coup sur Instagram, comme ça nous aidons. Je vous mets une petite mise à jour à la halia ou ma situation etc. J'espère la vidéo تعجبكم. إلا عجبتكم ما تنساوش تخلي لي لي لايك ديالكم وان كومونتير كيفاش جاتكم. إلا عندكم شي أسئلة أخرى اللي ما تطرحوش في هاد لا فيديو ne vous gênez surtout pas. طرحوهم لي en commentaire, je me ferai un plaisir d'y répondre. Ou t'abonner à la chaîne et مازال ما تابونيتوش. Donc voilà, on dose directement la vidéo, c'est parti. Je vous ai demandé tout à l'heure, je vous ai demandé tout à l'heure sur mon compte Instagram de me poser des questions. غادي نجبدهم دابا و de toutes les manières إلا مازال ما تابونيتوش في انستغرام ديالي ها هو صافي جوست لا ضروري كد عليكم عندك هو ياكم تفرجوا في هاد لا فيديو وما تتبعونيش في انستغرام حيت فريمون راني جو ريغال في لي ستوري. En plus de ça on est في رمضان كندير لكم دي لايف كندير لكم هكا دي بيتيت ماستر كلاس en live etc. Bon, il y a واحد le jour très convivial وعائلي بزاف في انستغرام. Je suis sûre et certaine que غادي يجيبكم الحال. Donc voilà, c'est le تبوني في انستغرام. Donc دابا غادي نخرجوا les vidéos la story, les questions. Alors pour toi quel est le meilleur fond de teint couvrant? Alors le meilleur fond de teint couvrant هو هذا ديال Huda Beauty le faux filter. Alors la deuxième question, et ne vous inquiétez pas qu'il y a des questions très personnelles ما نهضروش غير على الميك اب في la vidéo هذه. How old are you? Alors j'ai exactement 21 ans ou شهرين. Voilà. Alors, est-ce que tu retournes à Nice? Alors Nice, pour l'instant je n'y retourne absolument pas parce que là comme je me suis mariée. Nice c'est une très belle ville دوزت فيها عام ونص واعر دوزت فيها الصراحة. غير هو entre temps طراو ليا مشاكل بيرسونيل دي بروبليم غادي نهضروا على هادشي. نقدر ندير لكم une ستوري تايم ولا الا جا شي سؤال. ودابا ما كنشوفش راسي نرجع لديك المدينه وسورتو كو جو مي سوي ماريي ومهدي راه مشى لمونريال il travaille là-bas. Donc انا جو سوي en train de préparer mes papiers باش نمشي لمونريال باش نلحق عليه. Donc pour l'instant ماشي نرجع لنيس. Alors est-ce que ça ne te dérange pas de rester loin de ton mari pendant longtemps? Alors هاد السؤال مني تكزم فريمون. Bien sûr que ça me dérange. راه الناس اللي كيشوفوا مي ستوري sur Instagram كنت واحد النهار فريمون جافي كراكي وكانت اول مره اللي تشوفوني هكاك لاني حمار ومدمعين و normalement انا je n'aime pas vous montrer d'action story parce que ما كنبغيش نعطيكم لي زون نيجاتيف. ما كنبغيش نهضر على الحوايج الخايبه اللي دي تروك اللي هكا يقدروا يحسوكم ولا سا جيم با. كنبغي ديما تشوفوني فرحانه وضحكه اكسترا. صافي واحد النهار فريمون تزيرات عليا هذا سيتي لو جور فاش مشى بقيت جو مو كونتني حتى واحد الوقيته فريمون تفرقعت. المره الاولى فاش مشى je me suis contenue au maximum mais honnêtement هاد المره هادي الثانيه جاتني très difficile par rapport à la première fois. Je sais pas pourquoi alors que je m'attendais انها غادي تجي plus facile alors que l'ex. La première fois je me contenais énormément. D'abord je n'arrive plus à me contenir. Des fois كنكون جالسه مع mes sœurs ولا مع ma mère ولا غير كنا نهضر مع مهدي ولا كتديفيلي شي تصويره ديالي انا وياه تو دغيا كيطلعوا ليا لي لارم. je sais pas pourquoi. دغيا j'essaie de m'éclipser باش ما يشوفونيش هكاك غنبكي ولا شي حاجه parce que je n'aime pas montrer ديك لا فاسيت ديالي. je suis comme ça ou ça me dérange énormément ou faut pas تشوفوني فرحانه وكنتحرك و je filme des vidéos وكنخرج etc. que la vie est belle. Pas du tout. انا mon mari c'est mes repères. c'est tout pour moi en fait. ما ولفتش الحياه بلا بيه باسكو هو il était toujours là حتى قبل ما نتزوجوا حتى quand on était في le début de la relation on n'était pas si proches que ça في الاول mais il était toujours là pour m'épauler pour me donner des conseils quand je ne vais pas bien كنمشي عنده. il me parle il m'aide. ما عرفتش كيفاش نفسر لكم en fait. ودابا سي ديفيسيل surtout le décalage horaire كيصعب بزاف القضيه. واش عندك دو سور نور ولينا؟ alors oui عندي نور ولينا ودابا تزادوا جوج qui sont les sœurs de mon mari. je les considère comme mes sœurs à moi.
Donc on dira. Alors si Mehdi te demande un jour d'arrêter YouTube, Instagram, est-ce que tu vas le faire? Je le fais sans aucune hésitation. S'il me le dit, ou quand bien sûr fondé, hein, mais je suis sur un coup de tête, ah ça fait chier YouTube voilà. يجي يقول لي زعما غير discussion هكا يقول لي نو هلا سي بون يوتيوب tu l'enlèves هذا bien sûr que je l'enlève هادي راه حاجه باينه ولكن حتى هو là je suis sûre que il ne va jamais me le dire pour quelque chose de bidon parce qu'il sait que c'est ma passion, que je suis très heureuse quand je fais mes vidéos, que voilà, que c'est d'abord mon monde, que c'est un peu ma vie d'abord YouTube etc. Donc باش يجي هو ويقول لي حيديه خاص فريمون تكون شي حاجه لي غراف وشي حاجه اللي اثرت علينا بجوج. Ça te fait quoi d'être marié si jeune? Alors honnêtement ça ne me fait rien du tout parce que mon mari Tawa il est très jeune. On est en train de bâtir notre vie ensemble si on peut dire ça. Ou honnêtement ça n'a rien changé. غير زادت لي une deuxième famille qui est la famille de mon mari واللي فرحانه بها بزاف. C'est des gens qui sont incroyables. C'est une deuxième famille pour moi. C'est la seule chose اللي honnêtement تبدلت. Alors خديتي voiture ولا مازال؟ Honnêtement, Mazel, ou je ne pense pas à Dinarta Naïf le Maghreb parce que de toutes les manières je vais déménager donc ça ne sert absolument à rien. Quand a la voiture de ma mère, je la pique parce que moi je vais sortir parce que la maman كان عصبها كبقى لها عطيني الطوموبيل مسكينه كتعطيها ليا comme ça باش نتحرك. Et voilà. Quand est-ce que vous voudriez avoir un bébé? Non, pas maintenant. Pas maintenant, mais elle, je me dis avoir un bébé vers la trentaine, hein, donc vraiment, honnêtement je ne me vois absolument pas du tout maman d'abord, déjà je suis pas une personne qui aime les enfants, faut le savoir, j'adore les enfants d'Aïlti, mon cousin, j'ai un cousin qui se met tout Jed, que j'adore, mais je l'aime, honnêtement, je l'aime de ouf, فاش كيكونوا هكا les bébés de l'Aïla, je les aime bien. ولكن فاش كيكونوا دي زونفون ديال شي ناس اخرين جو لي زيم ابسولومون با ما عنديش معاهم كيجوني كيصدعوا غادي نبان بيتيت ميشونت مي جو نيم با دو تو لي زونفون زعما الصراحه اي بور لانستون جو نو فوا با دو تو مامون. شنو درتي لوشك بصفه بحال هكا؟ راه خرجت الفيديو سيروا شوفوها راه ها هو لو لين ديالها اليوم بعد انفو. Alors avec YouTube on peut gagner beaucoup d'argent. شحال كيدخلك من YouTube. Alors YouTube faut savoir que c'est hyper difficile le début pour gagner de l'argent. Mais on gagne pas des masses. Je parle de YouTube. J'avais déjà fait une vidéo là à YouTube etc. Là le monde هذا اشنو اللي كنربحوا منه etc. الا جيتي تشوف la plateforme YouTube راه ما تنربحوش منها بزاف. Pour être honnête كنربحوا oui mais باش يكون ان سالير فيكس اللي تقول عليه كل شهر راه سي امبوسيبل. انا بدات pour moi ce n'est pas le cas. Je connais d'autres youtubeuses اللي كيربحوا اكثر مني و ce n'est toujours pas le cas. مي الفلوس ان فيت اللي يقدروا يجيونا اللي يقدروا يمكنونا اننا نعيشوا من هذا الميتي هذا هو لي بارتناريا. الحمد لله فاش كنت في فرنسا كانوا عندي لي بارتناريا ريمونيري. من نهار جيت المغرب سي اوتر شوز سي اون اوتر هيستوار. عندكم une vidéo الا بغيتو تمشيو تشوفوها على هذا السوجي هذا. مي يوتيوب ان طونك بلاتفورم يوتيوب لا بلاتفورم لي فيديو اللي كتحط راه ما كيدخلوش الفلوس وانا honnêtement je peux pas vous donner je peux pas. Alors il a جيت نحط ان سوي كنربح entre ça dépend en fait ça dépend واش par exemple قبل ما يبدا رمضان كنت كنربح entre 300 à 500 euros par mois. دابا vu que c'est Ramadan vu que كنحط une vidéo par jour راه ماشي هي 8 vidéos par mois. فهمتوا دابا راه يوغا 30 vidéos par mois au lieu de 8 vidéos par mois. Je pense que le salaire va être plus important. Après على حسب عاوتاني les vues. Je sais pas واش في رمضان هذا يوغا les mêmes vues que قبل من رمضان. Honnêtement je ne sais pas. Ou ça fait en plus de ça نعطيكم واحد l'anecdote. كنت دايره لو كونت ادسنس ديالي ما عمري خرجت فلوس يوتيوب جامي. جمعت واحد الحصيصه كنت انا نخرجها sauf que لو كونت ادسنس درتو في فرنسا قال لك اسيدي والو خاصك دير لنا كونت فرونسي. الوغ كان جي كلوتوري تو مي كونت اللي كانوا عندي في فرنسا. دونك دابا كاع دوك الفلوس اللي جمعت من نهار جيت يوتيوب مشاو. ضحكوا لي مزيان. وان بليس دو سا جو نبو ميم با ريكري ان نوفو كونت ادسنس باش نعاود مونيتيزي لي فيديو. بور لانستون ما كنخلصش من يوتيوب. Voilà. شحال وانتي في علاقه avec مهدي قبل ما تزوجوا؟ alors الا بغيتو تشوفوا vraiment tous les détails على ما relation انا ومهدي درنا انا وياه فيديو اللي كنعاودو فيها notre histoire. et sinon انا وياه on est ensemble depuis 2 ans et demi وتزوجنا هادي 4 mois. Donc voilà. Alors qu'est-ce que la vie de couple? Décidément, comment tu les couples etc. Qu'est-ce que la vie de couple en étant jeunes tous les deux? Ya Rabbi yahfazkoum inchallah. Merci beaucoup.
beaucoup ma chérie. Alors la vie de couple en étant jeune, honnêtement, c'est hyper bien. Je vais vous comme le contraire, on a même chez mon mariage, mais dis non plus. On est bien, honnêtement on est bien. On a pris la décision de se marier pour une raison. Déjà de 1 parce qu'on s'aimait, de 2 parce que on est jeune. On estime que à l'âge on a déjà alhamdoulilah accompli plein de choses. مازال قدامنا plein de trucs, mais فاش كنقارنوا راسنا مع des gens de notre âge كنشوفوا راسنا بلي on a accompli plein de choses و on a mûri ماشي بحال الاخرين وانا واحد العقل ان فات ديال انا تحتني انا عندي 21 ans عندي العقل تاع شي وحده انا 35 عام donc ou du coup on a décidé de le mariage هذا c'était une décision à deux, c'était une décision bien réfléchie. Anna en fait on va se marier باش نلاقيو déjà nos deux familles باش يولي داكشي officiel ما نبقاوش غير في التخربيق. Ou en plus de ça pour bâtir notre avenir ensemble parce qu'on a des objectifs communs, on a le chemin commun, on veut le faire tous les deux. باغي داكشي نبنيوها دقه بجوجنا ماشي نتسناو حتى يخدم ونعول عليه با دو تو. انا شو une personne qui est très active اللي كتبغي دير كلشي بوحدها فهمتوا. دونك انا وهدي on est sur la même longueur d'onde. داكشي علاش on s'est marié فهاد لاج هذا, c'est pour bâtir notre avenir ensemble باش نمشيو بجوجنا vers voilà. Alors واش كتفكري تخدمي او لا؟ مي بيان سور بيان سور كنفكر نخدم. راه انا جو نفي با دو تو سور يوتيوب ودايوغ راني كنخدم اكطوالمون وبزاف كيسولو اشنا هي الخدمه ديالك فيكو ما كيشوفونيش كنمشي للبيرو اكسيتيرا. Alors انا je suis infographiste et je suis créatrice de contenu, tout ce qui est un montage vidéo, créatrice de tout ce qui est site web, bannière, logo. Gachi, je le fais. Donc si vous êtes intéressé, si vous voulez travailler avec moi, marhaba bikoum. Si vous connaissez quelqu'un il peut lui créer un site web, marhaba bikoum, je le fais, c'est mon travail. Alors une adresse pro dédiée le travail hada en barre d'infos. Si vous avez besoin de quelqu'un dans le domaine hada, vous pouvez venir me contacter avec la boîte mail. Et sinon à dire petit pour l'instant. À part ça, normalement j'ai un diplôme de stratégie d'entreprise et développement international. En fait, ou d'être une formation à côté de tout ce qui est création de site web, etc. Du coup, il y a infographiste, créatrice de contenu, etc. Community manager, tout ce qui est web, etc. Marketing, parce que ma spécialité est le marketing digital. Donc voilà. Parce que بزاف الناس كيسولوني ما عارفينيش انا اكزاكتومون شنو هي ما فورماسيون ولا شنو كنخدم. دونك فوالا ها شنو كنخدم. الوغ سالو نهيله, انا كنت سولتك على لا لوميير اللي دايره في تا شامبر كان ما جاوبتي. شي ديزولي واخا ما شفتش الميساج. لا لوميير اللي كتشوفوا هنايا هاد لا غيرلاند هادي سي غيرلاند خديت من امازون تو سامبلومون. سي غيرلاند خديت ب 30 اورو فاش كنت في فرنسا. جات كلها ملويه ابخي كنحيدوها اللويه وما كتخدمش بلي بيل كتخدم بالضوء. دونك فوالا خديتها من امازون. الوغ واش قريتي في لو ان سي جي؟ اوكي عافاك تقدري تهضري لينا على بوركوا بغيتي تمشي ليها وما عرفت ليها والو. بون لو ان سي جي اونيتمون نهار هضرت عليها في ستوري راكم الا كنتو كتبعوني في انستغرام راكم شفتوا شنو وقع. جاو جي دي مون افي, جاو كاع الناس تاع لو ان سي جي كيسبوني كيصيفطوا لي لي ميساج ديالي وريكم كيهضروا مورا ظهري في هذا الجروب فيسبوك. اونيتمون داكشي جاب لي الضحك. عاوتاني لانيكدوت سي كو دوك الناس اللي كانوا كيسبوني وتهضروا عليا في الكونت فيسبوك فاش دخلت كتبت سميتهم عندي في انستغرام خرجوا ليا سي دي غران فان وكيصيفطوا لي نو هايلا اون تيم اون فو تو رونكونطري وهذا اون ادور طون كونتوني. دونك سيريسلي شفت سكيزوفرينيا هادي. مي اونيتمون انا لو ان سي جي عندي معاها انا دوزت فيها 2 عام دوزتو مخير مي مخير كوم جاجا وعام تاني دوزتو مكفاس باسكو المدرسه كانت مكفسه و جو في لو رودير باسكو انا جو ne ferme pas ma gueule, je vais le redire. Le SCG de Marrakech مكفسه ما نقول لكم صراحه. انا j'ai eu une très mauvaise expérience ناس كيقولوا لا c'est pas intégré ما كانش كتجي patati patata mais pas du tout. انا je n'ai pas du tout de problème d'intégration, ça je peux vous le dire. انا دوك الناس ما عجبونيش en fait. c'est pas le même niveau. انا كنت في ال SCG ديال وجده عاوتاني faut me comprendre. كنت في ال SCG د وجده بحال جبتوني من فلوريدا جبتوني ما عرفت ارفود. honnêtement le NCG ديال وجده لو كادر اي ايديليك, لو كادر زوين بزاف. عندك الشريطه, عندك داكشي كلشي نقي, كلشي جديد, كلشي هكا كيدير لي بروف مضبوطين. حتى الناس اللي كيقراو معاك اون فيت كتحس بهم غاديين يقراو, كلشي مثبت, كلشي هذا ما كاينش اللي كيخرب واللي كيكتب في الطبله ولا اللي كيحفر في الطبله ولا اللي كيدير بالبلونكو ولا اللي كيوسخ. لي كور كانوا مزيانين.
le programme pédagogique était génial, كانوا بزاف ديال les clubs etc. donc on était hyper épanouis. Voilà, c'était une très belle expérience. Le NCG de Oujda تقولوا لي دابا رجعت تقراي فيها نرجع دو سويت صراحه. لو NCG de Marrakech c'est totalement le contraire. علاش ما عجبتنيش باسكو دو ان المدرسه اللي délabrée وسمحوا لي الناس اللي قراو في ال NCG de Marrakech مي سو كو لا فيريتي. واش انا غادي نكذب؟ علاش غادي نكذب؟ اونيتمون سيروا ضربوا دويره في ال NCG de Marrakech تشوفوا لو NCG اللي délabrée. جو سي با دابا واش اللي قادوها مي انا فاش كنت كنقرا تما كان délabrée. كانوا الشراجم ديال لونفي طايحين في الارض، كانوا لي طاب اللي كنكتبوا فوقهم كلهم منجورين كلهم محفورين. كنكون جالسه انايا في لونفي كيبان لي هذاك اللي جالس حدايا جالس كيكتب بالبلونكو جالس هذا مي داكشي علاش انا جاني داك لو شوك ايموسيونيل، جاني داك لو شوك كنقول وات ذا فاك اش هادشي ما دخلاتليش لعقلي لو ان سي جي تكون هكاك. داكشي علاش جيو موفيز اكسبيريونس. حتى لي بروف انا ما كانوش كيعجبوني لا بلوبار، ما كانوش انايا جو سوي اون بيرسون كي اكسلونت في قرايتها باش تعرفوها. جادور ترافايي جادور القرايه كنموت عليها، مي انا ذاك العام ما عجبنيش الحال. ما عجبنيش الحال tout simplement et c'est mon droit de le dire. Voilà. Alors comment vous arrivez Mehdi et toi à gérer votre relation à distance? Alors honnêtement on la gère très mal. Mazal en fait on essaie de ne pas se prendre la tête. كنمشيو كيما جات. انا لا هو honnêtement on a du mal à s'habituer لهاد الحاله هادي mais on fait de notre mieux. Vu que كاين décalage horaire وراه كاين في مونريال بيناتنا 6 سوايع دونك فاش كنكون انا فايقه الصباح وكيكون النعاس فاش كيفيق تيمشي يخدم ولا انا كنكون مشغوله دونك on n'a pas forcément le temps de se parler. ما كنهضروا فريمون حتى ديك 6 العشيه ديالنا حنا ولا 7 كيكون ساهله دخل للدار ومن بعد كيعاود يخرج يخدم ابخي. بحال دابا on est 22h43 ديالنا في المغرب. جو سوي en train de filmer راه خرج هو يخدم دونك سي pas facile à gérer mais bon ما ندير. on essaie de parler فاش كيكون واحد فينا ديسپونيبل. مازال الحمد لله الناس travaille à la maison donc شحال ما il m'a appelé ولا زعما صيفط لي un message sur WhatsApp راه je peux répondre mais c'est pas toujours facile honnêtement. Je vais pas vous dire que c'est facile que هذا فرحانين et tout pas du tout mais bon انا ما نديرو c'est pour une durée déterminée donc غادي نصبروا فيها ومن بعد نمشي وصافي. كيفاش خليتي مهدي يحبك à ce point؟ Tout simplement prise moi-même et tahwa le même c'est la même chose pas هو donc voilà c'est un conseil que je peux vous donner. Ne jamais changer pour une personne باش تعجبوها وديما كونوا vous-même وخليو الواحد يبغيكم pour ce que vous êtes vraiment. فهمتوا هو il a su me connaître parce que vraiment صعيب الواحد me cerne انايا surtout كنبين des choses كنبين بلي je suis quelqu'un de différent là كيف الداخل ديالي راه je suis autre chose. mes parents براسهم des fois ils ont du mal à me cerner كنبان ليهم dur وقويصحه وراسي قاصح و زعما forte ديك العنيده alors que au fond pas du tout. Je suis un vrai cœur d'artichaut. تقولي جوج كلمات نكذب نبكي انا بكاي. Je déteste pleurer devant les gens mais c'est comme ça. surtout ma Mehdi c'est vraiment mon point faible. donc هو il a su me connaître réellement الكتاب وصافي سيدي ربي بغينا نجمعو بغينا نبغيو بعضياتنا بهاد لا فاصون هادي والله يخلينا ديما هكا. j'espère que ça va continuer longtemps. As-tu un projet professionnel après tes études sinon je t'écris? Oui j'ai un projet professionnel. J'en ai 2. D'abord ça, j'en ai 3 même, mais 2 liés vraiment concrets, c'est vraiment des créations. Je vais ouvrir quelque chose. Oui, j'espère que ça va se concrétiser un jour. Mais je suis là. Mais voilà, j'y travaille. شي تغيرات اللي وقعوا لك من الرسواج عندي عزيزه بزاف الله يفرحك. ميرسي بوكو. honnêtement راه قلت لكم واخا شي تغير en fait فاش كتزوجوا il faut juste apprendre à vivre à deux, ça c'est sûr et certain. après فاش تكونوا en osmose avec la personne وكتفاهموا معاها مزيان ce n'est pas du tout un problème. داكشي ça se fait naturellement, ça se fait tout seul بحال عاش معكم طول حياتكم. c'est ce qui m'est arrivé مع مهدي انا بدا. après اللي قلت لكم اللي تزاد هو لا فامي. la famille ديال مهدي اللي ولات ما famille aussi اللي فريمون كنعتبرها بحال ما famille انايا qui sont des gens juste géniaux. امتى غادي تجمعي انت وراجلك في دار وحده؟ الوغ ما غتبكيني انت يا وقيلا والله ما غتبكيني. الوغ امتى normalement si tout se passe bien parce que راني je prépare mes papiers ou les papiers pour le Canada ils sont assez difficiles à obtenir. واخا من حقي التام انني نمشي هكا كيعطلو. donc normalement si tout se passe bien ça se fera mi-août inchallah. mi-août normalement je devrais y aller si tout se passe bien. et la خرجوا لي ورقاتي attends
صراحة شيري بغيت نعرف كيفاش وليتي كتسوقي وانت يلا خديتي البيرمي. انا هادي ان اون كالك وما كنقدرش نسوق بحالك، ديري لينا الفيديو الا بغيتي. الوغ انا كنسوق. الوغ ديجا تعلمت نسوق فاش كنت فوجده شويه تعلمتي ندور الفولون. مي انا صراحه دغيا تعلمت السوقان زعما يفو جوست با افوار بور. انا ما عمرها خلعتني الطوموبيل، ما عمري ديك التزعزعت وديك الخلعه تاع الطريق ما عمرها جاتني. من ديما جيت ايبر اليز في وسط لا فواتور، ما كنمشي بحال معلمه نسوق ديال 10 سنين هادي. ومن بعد صراحه سي فونو تو سول. تا مول لوطو ايكول فاش كان كيشوفني كنسوق كان كيتعجب كيقول لي ما عرفت كي درتي نتيا تتعلمتي هكا دغيا سواقه. دونك فوالا honnêtement je n'ai pas de conseil à donner parce que c'est venu tout seul. Après بزاف عاوتاني كتسولوني على لو كود كيفاش درت جبت النقطه هذه تاع 37. honnêtement il faut juste travailler. انا مون بيرمي بلو كود ديالو البيرمي باش دوزت السوقان دوزو في شهر وسيمانه اكزاكتومون. Donc honnêtement si j'ai pu le faire là tout le monde peut le faire hein. ما كنتش كنمشي كل نهار لوطو ايكول باش نخدم لي سيري، مي كنت كنخدم énormément في الدار. Après ça faut vraiment juste le prendre au sérieux et être attentif. Voilà, صراحه c'est facile. شحال تحبي l'Algérie؟ بزاف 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 بزاف. honnêtement vraiment عندي بزاف ديال لي زابوني الجيريان، c'est un truc de fou. راه بحال المغاربه بحال لي زالجيريان، c'est incroyable. و je tiens ندير واحد التحيه لكاع لي زالجيريان ولي زالجيريان ولي تونيزيان ولي تونيزيان كاع الناس من لو موند انتي كي مو ريغارد سورتو لي زالجيريان باسكو راكم حاضرين. زعما اونيتمون برافو عليكم كطلعوا لي المورال دو فو. عرفتي فريمون كون جو ريسوا فو ميساج مي vous êtes incroyable. عرفتي راه عندكم واحد لينيرجي واحد فيفا لالجيري وداكشي. زعما فريمون تبارك الله عليكم. ميرسي بوكو ديت لا. جو vous aime énormément بزاف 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 بزاف. كندير لكم بزاف البيزوات. الوغ تقدري تكوني صديقه ماشي فان ديالك. Alors déjà je n'ai pas de fans, ok. Dis-le, j'ai des abonnés qui sont mes amis. Parce que quand on a dit ma Instagram et tout, je sais comment كنجاوب كلشي. Mais والله الا ماشي حيت انا ما بغيت. عرفتي ما كنبقاش الوقت، ما يمكنش نجاوب tout. Mais انا je suis très réservée en amitié, en vraie amitié, parce que vraiment quand je donne tout. ما كنعرفش ندير لي بارير، ما تنعرفش. J'ai essayé plein de fois. مالوغوزمون ديما تيديروها بيا زعما الصراحه. كنحاول ندير لكم من ستوري تايم مع الصراحه دي فوا لي ستوري تايم جو سي كطلبوها مني، ولكن دي فوا ما كنقدرش فريمون نتليفرا باسكو سي تروك فريمون كي مو توش في الداخل ديالي. دوكو انا لاميتي كون جو دون تو وصعيب عليا ان فيت سورتو دابا. وانا جي تيلمون يو دو ديسيبسيون في لاميتي سورتو مع البنات سي انكرويابل. مي وليت حاضره بزاف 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 بزاف. و جو بريفير نو با رونكونتري دو جون. Je préfère ne pas avoir d'amis بتاتا vraiment بتاتا مش كوم سا نتهنى باسكو زعما لا سوفرانس اللي يقدر يدير ليا ولا يسبب ليا ان امي لا سي جوست انكرويابل. راه غير ديرنييرمون جي يو اون ديسيبسيون اميكال في مون مارياج ان بلوس ما ميور امي. واخا مازال كنعتبرها ميور امي و j'ai reçu un message d'elle il y a pas longtemps. Mais c'était une déception. En plus de ça c'était ma période de mariage où ma وريتهاش en fait. ما وريتها لبيرسون حتى mon mari ما وريتليش بلي راه j'étais affectée. Mais ça m'a mis في واحد ليطا. جاوني دي كريز دونغواس بالليل. كنت كنفيق بالليل كنتخنق تالمون جا دي كريز دونغواس. عرفتي فريمون جاتني بحال صدمه en fait. mais هي ما دارتليش شي حاجه دو اوف زعما الصراحه زعما ما دارتليش حاجه خايبه. مي جاتني صدمه جاتني فريمون صدمه. ومن تما en fait je me suis dit ça fait stop on me le refera plus. انا ما كنعرفش en fait نحد ندير لراسي انا دي ليميت. ما كنعرفش نقول نهيله ما تعطيش بزاف. هذه مازال ما تعلمتش يا ربي تهديني ولكن مازال ما عرفتش. دونك جو بريفير faire des connaissances ماشي مشكل نهضر مع هذا ونضحك مع هذا ونتلاقى مع هذا وي. مي ديك لا فري اميتي malheureusement je ne sais pas واش je vais pouvoir encore نديرها. مازال نقدر ندير une relation d'amitié تاع بصح je pense pas نقدر مازال نديرها honnêtement. Nous voulons un vlog de préparatifs de Ramadan. Mais انا اللي كندير لي préparatifs c'est الوالده. دونك اش غادي نوريكم. انا ديما سدالي في البيت و جو travaille je filme je travaille je filme. دونك مي راه ندير لكم وصفات. واش كتصلي؟ Je ne vais pas y répondre parce que la question هادي كنبغيش نهضر على الدين باسكو داكشي بيني وبين سيدي ربي. الا كنت كنصلي فبيني وبين سيدي ربي ولا ما كنتش كنصلي فسيدي ربي يعاقبني. مي هادشي كامل توسكي صلاة صدقة كاع داكشي جو نو لو مونطر با جو نو لو مونطري جامي. نغير لك بيان سور شي صدقة كبيرة ديال ماشي اسوسياسيون ولا اللي بغيتكم نتوما تانفيستيسيو نتوما فيها. مي جو نون بارل با باسكو داكشي بيني وبين الله. That's it.
قريتي في école العراقي يس امتى يرجع مهدي aucune idée je suis née en 98 يس اشنا هي الخدمه ديال مهدي alors je savais très bien que هذا السؤال غادي يجي parce que surtout il défile tous les commentaires sur les vidéos mais Mehdi pour l'instant ne veut pas en parler sur les réseaux sociaux parce que qui aime بحال سلبيين d'accord انا je suis pas comme lui انا honnêtement كنقول عينو حق d'accord mais انا je ne mets pas de barrière كنقولش لا ما نديرش هادي حيت تلاقيني انا كنقول كلشي وجيم tout partager donc هو il n'est pas du tout comme ça vraiment كنت حفل بزاف هادشي وما كيبغيش en fait يهضر على الحاجات يكون اكومبليسا فيها شي حاجه فهمتوا دونك انا je n'ai pas le droit d'en parler الا بغيتو سيرو سولو الا هو بغى يقول لكم راه يقول لكم انستغرام ديالو mais il travaille à Montréal avec son beau-frère c'est tout ce que je peux dire نهار ان شاء الله داكشي ديالو تكونكريتيزا ونمشي انا ويدوز الوقت على خدمتو يقدر هو يدير لكم الفيديو يقول لكم شنو دار شنو هما لي بروسيدور شنو هي الخدمه اللي دار اكسترا اكسترا mais pour l'instant راه هو il veut pas en parler وانا je respecte je n'en parlerai pas du tout tiens. Comment trouver l'homme de ma vie qui me convient? On va dire c'est la dernière question de la vidéo Hadi. Alors tout simplement ne pas chercher. Alors que ce soit avec 21 ans, 25 ans, 30 ans, 35 ans, 40 ans, راه مازال عليك الحال حيت انا جو ريسوا دي كومونتير من الناس كيقولوا انه الا عقدتينا تينك 21 عام انا عندي شحال قالت لي داك النهار قالت لي انا عندي 29 عام ومازال ما تزوجش كنشوف دي فيديو كنتعقد علاش بنتي كتقولي هادشي انا سيدي ربي كتب عليا يجيني مهدي فهاد لاج هذا اشنو جاي في لافنيغ سا جو نو سي با يا ربي تخلينا بحال هكا ولكن تو بو تاريفي دونك جو سي با شنو غادي يوقع في لافنيغ مي سيدي ربي لا فولو كوم سا دونك انا مكتوب ليا في القدر ديالي انه الا غتزوج في 21 عام مع السي فلان لو 29 ديسمبر اكسترا اكسترا وحده اخرى مكتوب عليها سيدي ربي تزوج 35 عام وحده اخرى 34 وحده 28 وحده 25 فهمتوا دونك يفو با شيرشي ميديا 14 وعاوتاني فاش كتشوفوا البنات ne désespérez pas parce que فاش كتكونوا ديزيسبيري اي واحد كيجيكم كتقبلوا به تتزوجوا به il faut pas faire ça خصكم تشدوا بقيمتكم وتعرفوا بقيمتكم وما تعطيوش راسكم لاي واحد باش ما تهدبوش ابري في حياتكم دونك انا لو كونساي غادي نعطيك هو ne cherche pas l'homme de ta l'homme idéal داكشي ما تعرفيش راسك داكشي في تا في فوكس سور تي زوبجيكتيف تحب لكم انا كنت باغا نتزوج انا كاع ما كنت باغا نتزوج في هاد الوقيته والله الا شي نهار غادي نصور لكم ماما بيان سور بلا وجهها ونقول لكم شنو كنت كنقول انا كنت كنقول عمري غنتزوج والله مي سيدي ربي واحد الوقيته قلب ليا راسي كنت كنفكر وحق الله جو فول جور كنت كنفكر بواحد الطريقه لو لوندومان الله يسر بحال تسحرت وليت والله وليت كنفكر بطريقه اخرى تو تافي و جو بونس كهادشي كامل داير والله دونك ne désespérez pas focus انا لو كونسيدير غادي نعطيك honnêtement focus sur ta propre personne الا كنتي مازال كتقراي فقراي concentre-toi sur tes études الا كنتي كتخدمي concentre-toi sur tes objectifs ou sur ton travail concentre-toi sur ta personne évolue ديري شي حوايج لراسك ابري الا جابوا الله في ديك الساعه مزيان ما جابوش الله اللي يجيبو انتي tu vis pour toi l'homme ولا être marié ولا ce n'est pas une fatalité en soi فهمتوا ماشي البنت ضروري خصها تتزوج ولا غتبقى بايره والنار الا ما تزوجات صافي راه غاتي صافي او مون ديو انكم حيدوا عليكم هاد لي زيدي هادو باسكو فريمون غتخربيق تزوجتي هو هذاك ما تزوجتيش صافي كونسونطر توا سور توا انا كنتمنى لاي وحده فيكم ان هاد القلامسور ديالها الا جات دابا مرحبا الا جات دون 2 مرحبا دون 10 مرحبا فهمتوا انا لو كونسيل اللي كنعطيكم هي نو شيرشي با ما تقلبوش على الراجل داكوغ خليوه هو يجي ليكم وفلتريو مزيان كاع لي دوموند اللي تيجيوكم وعرفوا قيمتكم باش فهمتوا دابا نتوما خاصكم تعرفوا قيمتكم تقولوا انا ها هي قيمتي وديما داك اللي غادي يجي حاولوا تاخذوه اكثر منكم باش ماشي ان فيت يرجعكم لتحت يزيدكم يطلعكم للفوق داكوغ دونك فوالا كان هذا هو لو كونساي كانت هذه هي ديرنيير فيديو اللي غادي نتناول في هاد لا فيديو هذه لا ديرنيير كيسيون اللي غنتناول في هاد لا فيديو هذه باقي معلمت لي كيسيون هنايا مي مالوغوزمون جو بو بلي ريبوندر باسكو لا فيديو جات طويله راه دي ساعه تلوغ ساعه وانا جالسه والله الا ظهري تقسم وانا جالسه كنخطب غادي نحاول نقسم هاد لا فيديو باسكو ميمكنش نخلي كلشي مي فوالا جو تيان ريميرسي toutes les personnes qui ont pris de leur temps et si vous n'êtes pas encore abonné sur Instagram كنعاود ندير لكم هنايا تابوناو نهيلا تيري دو با YTB ديال يوتيوب
دونك فوالا جيسبر هاد لا فيديو تكون عجبتكم. عاوتاني الا عندكم دوت كيسيون طرحوهم ليا لتحت، بيان سور ما يكونوش اسئله مش محرجين ما تحرجونيش. شاركوا القناه الا مازال ما شاركتوش ليها. جو في دي انورم بيزو ونتلاقاو غدا ان شاء الله pour une nouvelle vidéo هنا sur la chaîne. Gros bisous, bye.